میکر بلوچی۔ سنگتانی جہد ءَ سلام پیش کنیں کہ آہاں پہ مادری زبان ءِ بابت ءَ، چوناہا ما بچاریں کہ مادری زبان روچ 21 فروری ایں، بلے لہتے مئے دستگٹی سبب ءَ چہ ما استیں آ 23 فروری ءَ ایر کتگ۔ من منتواراں نیشنل پارٹی ءِ مرکزی کواتین سیکرٹری و سابق ایم پی اے ڈاکٹر شمع اسحاق ءِ کہ آئی ءَ وہد کشت اتک مئے پروگرام ءَ۔ من واجہ اسحاق خاموش صاحب ءِ ہم منتواراں کہ آئی ءَ وہد کشت، ڈاکٹر رمضان بامری صاحب ءِ و واجہ مئے بی ایس او پجار ءِ مرکزی جنرل سیکرٹری واجہ ابرار برکت صاحب ءِ ہم کہ آئی ءَ ٹائم کشت اور کراچی یونیورسٹی ءِ آیوکیں نودربرانی ہم وش اتک ءَ گراں۔ من کہ زبان ءِ بابت ءَ واجہ اوں گپ جت، من ہمے یک گپے گوشگ لوٹاں کہ ہمے وڑا یک انسانی ءِ زندگ بیگ ءِ واسطہ آئی ءَ نان ءِ ضرورت ایں، ہمے وڑا یک قومی ءِ زندگ بیگ ءِ واسطہ آئی ءَ زبان ءِ ضرورت ایں۔ منت وار۔ بی ایس او پجار ءِ سینئر جوائنٹ سیکرٹری ابرار بلوچ ءَ دعوت دیاں کہ بہ وتی خیالاں ظاہر کنت۔ کنے تے سلولی۔ کنے تے سلولی کنا لمہ پارے، کنے تے سلولی کنا لمہ پارے، بلوچ نا چنا نا زبان براہوئی۔ درستاں چہ پیسر مرچی ءِ اے مراگش ءِ اڈ دئیگ ءَ کراچی زون ءِ سنگتاناں ظریف بلوچ و آئی ہمراہاں مبارک گوشاں کہ آ ماتی زبانانی بابت ءَ مرچی اے مراگش اڈ داتا۔ مرچی مراگش ءِ تہا نندوکیں مئے مہمان خاص نیشنل پارٹی ءِ رہنما سابقہ ایم پی اے میڈم شمع اسحاق، بلوچی زبان ءِ ناموریں زانتکار واجہ اسحاق خاموش صاحب، و خاص کر ما سلام پیش کنن کہ کراچی یونیورسٹی توکا ڈاکٹر رمضان بامری صاحب ءَ کہ آ بلوچی زبان ءِ رکینگ ءِ واسطہ ہر کجامیں جہد ءَ کنگ ءَ، آ لکھ ستا کرزی۔ بہل لوٹاں شما چہ کہ منی بلوچی کمے کمزور است، من کوشش کناں بلوچی ءَ شریں وڑے گوں ما گپ بجناں، بلے من کوشش کنیں کہ پرچہ کہ ما بحیثیت بلوچ، بلوچی منی قومی زبان ءِ، براہوئی منی مدر لینگویج ءِ، ما کوشش کناں کہ براہوئی زبان ءِ ہما کہ جنجالات است ہر چنکا، مرچی براہوئی زبان کجام پیریڈ ءَ چہ گوزگ ءَ، چونیں معاملات فیس کنگ ءَ، اے بابت ءَ کمے ما کوشش کناں شمارا سنگتاں ہر چنکا کہ سرپدی دئیگ یک کسانیں کوشش ءِ۔ براہوئی لینگویج ءِ مرچی اگر ما لسانیات ءِ لنگوسٹکس ءِ پڑ ءَ چاراں، براہوئی زبان ءِ بازیں معاملاتاں، بازیں جنجالاتاں۔ براہوئی زبان ءِ اگر لنگوسٹک بیس ریسرچ ءَ ما چاراں، آیا فونیٹکس بہ بی، سیمنٹکس بہ بی، مارفولوجی بہ بی، فونولوجی بہ بی، ہر چنکس کہ لنگوسٹکس ءِ فیلڈز آں، براہوئی زبان ءِ تہا اے وڑیں ریسرچ کار نہ بوتا۔ آئی وجہ چہ 2009 ءَ ہر کجام رپورٹ ات، آئی تہا گوشگ بوتت کہ براہوئی از ہما کہ انڈینجرس لینگویج کہ جلد از جلد مرگ ءِ نیمگ ءَ روگ ءَ، ختم بیگ ءِ نیمگ ءَ روگ ءَ۔ حالانکہ اکارڈنگ ٹو لنگوسٹ، ہما کہ ماہر لسانیات آں، آہانی گوشگ ایش انت کہ جی ہما زبان مریت ہما وہدا کہ آئی گڈی کہ جو گپ جنوکیں مردم ءِ، آخری مردم ءِ کہ تانکہ آ زندگ ءِ، آ مردم آ زبان ءِ توکا گپ جنگ ءَ، اٹ مینز کہ آ زبان زندگ ءِ۔ بلے ادھر ریسرچرزانی گوشگ ءِ مطلب بابت کہ لسانیات جو ہستیں سائنسی بنیاد زبانانی مطالعہ ءِ۔ براہوئی زبان ءِ سائنسی بیسز ءَ مطالعہ نہ بئیگ وجہ مرچی آ جو ہستیں مئے دستا چہ روگ ءِ وڑا ہے۔ اور دومی کہ براہوئی زبان ءِ تہا جو ہستیں مرچی تک مارا یک ڈکشنری، یک جو ہستیں لغت نہ رسی۔ چیا کہ ہر چنکس کہ براہوئی زبان ءِ ہمے کہ رائٹرز آں، لٹریری مردماں، اے کوشش کتگ کہ لنگوسٹکس ءَ کور بکناں، بلے ما ہمے سرپد بیاں لنگوسٹکس و لٹریچر دو الگیں چیزاں، ادب و لسانیات دو الگیں جتائیں جتائیں چیزاں۔ اگہ یک لسانیات ماہر، لسانیات ہما کہ زبان زانتی بابت ءَ شریں وڑے ءَ زان، آ شریں وڑے ڈولے زبان سرا کار کت کن۔ اور ما ہمے سرپد بیاں کہ مرچی بلوچ ءِ جیڑہ، بلوچ ءِ شناخت، بلوچ ءِ پہچان، آئی ذمہ داری بیتے کہ وتی زبانان برکینی، وتی زبانان سیو بکن۔ ما باید وتی بلوچ